بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعضها من بعض والله سميع عليم. إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم. فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا. كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب. هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب أن الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله وسيدا وحصورا ونبيا من الصالحين. قال رب أنى يكون لي غلام وقد بلغني الكبر وامرأتي عاقر قال كذلك الله يفعل ما يشاء. قال رب اجعل لي آية قال آيتك ألا تكلم الناس 3 أيام إلا رمزا واذكر ربك كثيرا وسبح بالعشي والإبكار. मज़मून अल्लाह से मोहब्बत करने का मेयार और उसका नतीजा, हज़रत मरियम की पैदाइश, हज़रत ज़करिया अलैहिस्सलाम को बेटे की खुशखबरी। मतलब, ए रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम, आप इन लोगों से कह दीजिए कि अगर तुम वाकई अल्लाह से मोहब्बत करते हो तो मेरी पैरवी इख्तियार करो। उसका नतीजा ये होगा कि खुद अल्लाह तुमसे मोहब्बत करने लगेगा और तुम्हारी ख़ताओं से दरगुज़र फरमाएगा। वो बड़ा माफ़ करने वाला और रहीम है। और अगर वो आपकी इताअत कबूल न करें
تو ممکن نہیں کہ اللہ ان لوگوں سے محبت کرے جو اس کی اور اس کے رسول کی اطاعت سے انکار کرتے ہیں۔ قبیلہ عمران کی ایک عورت نے اپنے ہونے والے بچے کو اللہ کی نذر کرنے کی منت مانی تھی، لیکن جب اولاد ہوئی تو وہ لڑکی تھی جس کا نام مریم رکھا گیا۔ اللہ نے اس کو قبول فرمایا۔ مریم کی پرورش دینی ماحول میں حضرت زکریا علیہ السلام کی سرپرستی میں ہوئی۔ گوشہ نشینی میں مریم کو اللہ کی طرف سے رزق پہنچتا تھا۔ زکریا علیہ السلام ضعیف تھے، لیکن انہوں نے بھی اپنے لیے اولاد کی دعا مانگی۔ نماز کے دوران انہیں فرشتوں نے یحییٰ علیہ السلام کی پیدائش کی خوشخبری دی اور عیسیٰ علیہ السلام کی آمد کی اطلاع بھی۔